وما يعلم جنود ربك الا هو. ولقد سبقت كلماتنا لعبادنا المرسلين انهم لهم المنصورون. قرب قرب. وان جندنا لهم الغالبون. ها يا ولاد الصحابة، ها يا الصهاينة، ها يا الصهاينة ومصارينا. انا ولا تحيا الجيش الإسلامي يا جنود الله الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت، فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. ثم ضعفاء، هاني واحد ما قدرتش تستناو ليا 20 30 بسلاح خلاص ما عندي والو، استناو لكم اسمع، هاني وحدي اسمع، هاني بغير مع ربي سبحانه، هاني غير مع ربي سبحانه. اسمع. وعلى راكم بعاد عليا. لا لا اسمع، ما على بالكش علاش، ما على بالكش علاش، انا ما على بالك. انت عاد تعرف. انك لك امك يا ولد القحبه، بعد باش تخبط خواتاتك. انك لك يماك يا ولد القحبه، انك لك يماك يا ولد القحبه. لا ما تعرفنيش انا. باقي ينزلوا من السماء بربو ان شاء الله، باقي ينزلوا من السماء جنود الله يطربقوك ما تقحاب. ربي قال من عاد لي وليا فقد اذنته بالحرب، باقي انا نربي عليكم بالحرب. انا ولي الله، قائد اولياء الله. ربي قال من عاد لي وليا. طير الحر اللي نحكم ما يتخبطش. تحت لكم ماتكم. انا هو الطير الحر، انا هو الطير الحر ولد الاحرار، حر ولد الاحرار. السلامجي. يا ولد القحبه. حر. حر حر d'origine. حر. انا تخبط القحبه. انا ما نتخبط. انت اللي رحت ولد القحبه من البيت بوشراس. وتزيد طيح. ولد القحبه انت راحوا. نيكم مات. يدك في جنبي تحببني، تحببني تقعد عليه. نيكم مات، تقعدوا لي وتحفوا لي عليه، تقعدوا لي وتحفوا لي عليه، تحفوا لي وتقعدوا لي عليه. انتم بالقايد تاعكم. عيط له، عيط له محمد. عيط الزبي، هاو زبي عيط له، هاو زبي يهضر معاك. خلاص راكم مقلقين. خليه خليه خليه. والله رقعتك انت عليه، نقعدك عليه، انت تقعد لي عليه. والله غير انت تقعد لي عليه، والله غير انت تقعد لي عليه. بربي ان شاء الله تحبك لي وتقعد لي عليه وتلحس لي. انا بكري كنت نتبع الدراري. والله غير كيما نقول لك، والله غير تجنيكها انت تنيكو ما نطلب والو. بكري في الجاهلية قبل ما ندخل في الاسلام. يا ولد القحبه، يا الطحانه، يا النقشه، يا الطاغوته. طيب هو ما تسمع. هو ما يعلم جنود ربي ولا يسلكني. ماشي جبريل، انا ما نستعين لا بالملائكة ولا بالجان ولا بالانس، انا استعين الا بالله. اني كوكمي لك الصحاب، اني كوكمي لك الصحاب. نوريكم شكون يقتل المخلوقات. يا جنود الشيطان، حاربوا الله والرسول والذين امنوا. ايوا يا الصحابة، هذا هو نهاركم يا الصحاب، او الحق نهاركم، الحق نهاركم انتوما. انا قتل الشهادة، انا الحق نهار الجنة، الجنة الفردوس، الفردوس الاعلى. واش انت ما تهضرش؟ انت ما تهضرش علاه؟ صار عليك. ولا غير تحبوا لي، ولا غير تحبوا لي، ولا غير.